ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. تالاغا چىقىپ سۆزلەي دېسەم، يامغۇرنىڭ ئەڭگىزى كېلىۋاتىدۇ. بۈگۈن سۆزلەيدىغان لېكسىيەلىرىمىز، لېكسىيەنى سىدىق روزى ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغا 5-ئاينىڭ 1-كۈنى. خەلقئارا ئەمگەكچىلەر بايرىمى، ۋەتەندىشىم. ئۇيغۇرلار بۇ كۈننى نېمە كۈن دېدى، ھە؟ بۈگۈن چىسلاغا 5-ئاينىڭ 1-كۈنى، خەلقئارا ئەمگەكچىلەر بايرىمى، ۋەتەندىشىم. سىلەرگە بۈگۈن سۆزلەيدىغان لېكسىيە مۇنداق. جۇڭگو روسىيە ناھايىتى قىيىن ئىستراتېگىيەلىك تاللاشقا دۇچ كەلدى. ماۋزۇلۇق خەۋەر 4-ئاينىڭ 29-كۈنى بۈيۈك ئىرا تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئامېرىكا تېخىمۇ كۆپ غەرب دۆلەتلىرى ۋە ئىتتىپاقداشلىرى بىلەن ئىتتىپاقلىشىپ، ئۇكرائىنا ئۇرۇشى مەيدانىدا روسىيەنى تارمار قىلماقچى بولۇۋاتىدۇ. كرېمل سارى گويا دېگۈدەك روسىيەنىڭ كەلگۈسى تەقدىرىگە مۇناسىۋەتلىك تاللاشقا دۇچ كەلدى. جۇڭگو كومپارتىيەسى رەھبەرلىرىمۇ شۇنداق تاللاشقا دۇچ كەلدى. جۇڭگو رەھبەرلىرىنىڭ باشقا تاللاش يولىمۇ يوق ئىدى. ئوخشاش بولمىغان تاللاش، ئەلۋەتتە، ئوخشاش بولمىغان نەتىجە بېرىدۇ. روسىيە، جۇڭگو، ھەتتا تېخىمۇ كۆپ دۆلەتلەرنىڭ تەقدىرى ئوخشاش بولمىغان تاللاش بىلەن ئوخشاش بولمىغان نەتىجىلەرگە ۋە زور ئۆزگىرىشلەرگە ئېرىشىدۇ. ئامېرىكا ۋە ئامېرىكىنىڭ ئىتتىپاقداشلىرىنىڭ ئىستراتېگىيەلىك نىشانى ئايدىڭلاشتى. 4-ئاينىڭ 26-كۈنى ئامېرىكا دۆلەت مۇداپىئە مىنىستىرى لويد ئاۋستىن گېرمانىيەنىڭ شتەينبېرگ ھاۋا ئارمىيە بازىسىدا، ئامېرىكىنىڭ ھاۋا ئارمىيە بازىسىدا 40 دۆلەتنىڭ مۇداپىئە مىنىستىرلىرى ۋە ئەمەلدارلىرى بىلەن كۆرۈشۈپ، ئۇكرائىناغا تېخىمۇ ئىلگىرىلەپ ياردەم بېرىپ، تاجاۋۇزچى روسىيەگە قارشى تۇرۇش توغرىسىدا مەسلىھەتلەشتى ۋە مۇھاكىمىلەر ئېلىپ باردى. ئامېرىكىنىڭ گېرمانىيە تۇرۇشلۇق ھەربىي بازىسىدا چاقىرىلغان بۇ يىغىن بىر قېتىملىق ھەربىي ئىشلار يىغىنى ئىدى. بۇ يىغىنغا قاتناشقان دۆلەتلەر ۋە ھۆكۈمەتلەرگە ئېنىق ئىدىكى، بۇ يىغىن ئۇلارنىڭ روسىيە تەرىپىدىن دۈشمەن دەپ قارالغاندىن كېيىن يېتىپ كېلىدىغان خەتەرنى ئۈستىگە ئېلىشى ياكى مۇنداق ئېيتقاندا، ئۇلارنىڭ روسىيە چوقۇم مەغلۇپ بولىدۇ دەپ قارايدىغانلىقىدىن دېرەك بېرەتتى. روسىيە تاشقى ئىشلار مىنىستىرى سېرگېي لاۋروف تەھدىت سېلىپ، ئۈچىنچى دۇنيا ئۇرۇشى پارتلايدۇ دېدى. بىراق بۇ دۆلەتلەر ئورتاق قاتناشقان ھەربىي ئىشلار يىغىنى شۇنى كۆرسەتتىكى، ھەر قايسى دۆلەت ئارمىيەلىرى مەلۇم دەرىجىدە ياكى پارتلاش مۇمكىنلىكى بولغان دۇنيا ئۇرۇشىغا تەييارلىق قىلىشقا باشلىدى. نۆۋەتتە ئۇكرائىنا ئۇرۇشى داۋاملىشىۋېرىدىغان بولسا، روسىيەنىڭ غەلىبە قىلىش پۇرسىتى بولمايدۇ. 4-ئاينىڭ 26-كۈنى ئامېرىكا دۆلەت مۇداپىئە مىنىستىرلىكىنىڭ باياناتچىسى جون كوربى مۇنداق كۆرسەتتى. ئۇلار، يەنى روسىيەنىڭ ئارمىيەسى بىر ئاجىز ئارمىيە. بۇ دۆلەت ھازىر ئاجىز بىر دۆلەت. بارغانسېرى ئۆزىنى يېتىم قالدۇرۇۋاتىدۇ. بىز روسىيەنىڭ بۇنىڭدىن كېيىن قوشنا دۆلەتلەرگە تەھدىت سالماسلىقىنى ئۈمىد قىلىمىز. ئامېرىكا ۋە ئامېرىكىنىڭ ئىتتىپاقداشلىرى روسىيە ئۇكرائىنا ئۇرۇشىنىڭ ئاخىرقى نەتىجىسىنى بەلگىلەپ بولدى. ئامېرىكا ۋە ئامېرىكىنىڭ ئىتتىپاقداشلىرى روسىيە ئۇكرائىنا ئۇرۇشىنىڭ ئاخىرقى نەتىجىسىنى بەلگىلەپ بولدى. روسىيە ئارمىيىسىنى مەغلۇپ قىلىپلا قالماي، روسىيەنىڭ يەنە ئۇرۇش قىلالايدىغان كۈچىنىمۇ قويماسلىق كېرەك. ئامېرىكا دۆلەت مۇداپىئە مىنىستىرى ئاۋتسىن مۇنداق كۆرسەتتى. روسىيەنىڭ ئاجىزلاپ مۇنداق بىر دەرىجىگە، ئۇكرائىناغا قايتا تاجاۋۇز قىلالمايدىغان دەرىجىگە كېلىشىنى ئۈمىد قىلىمىز. ئۇكرائىنا مۇقەررەركى ئۆزىنىڭ غەلىبە قىلىشىغا ئىشىنىدۇ. بۇ يەردە ئولتۇرغان ھەممىمىز شۇنداق بولۇشىغا ئىشىنىمىز. رۇسىيە كىيېۋقا ھۇجۇم قىلىشتىن ئاللىقاچان ۋاز كەچتى. ئاۋۋالقى ئىستراتېگىيەلىك نىشاندىن ئارقىغا چېكىندى. نۆۋەتتە كرېمل سارىيى يەنە بىر قېتىم تاللاشقا دۇچ كەلدى. داۋامىنى ئاڭلايسىلەر، ۋەتەنداشلار.